سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زي تفرالي حبرتات عزنا لكم قريبنا لنا لمكتتالكم بخبر نعدم نفرنسايت كلب مارسي نمونا نبعداغا زولو بعال تسقا محمد آياتشي أجرودي ونانتا غانتا كخون مزبكع بزح مدبات كم زلو تزاريبهم مارسي أبزا عمت تحت عسلطاني أندرس بيلاس باس بمخان بزرعيتو سمور عمت زغطسل عمت أبقت مال الشامبيونز ليج كتورادر بغي عمزلا فلتيم محمد آياتشي دماه نزا كلب حانتي كابلوصات غانتاتات عالمنا المقبرة كله مدلاتو أتصافيفو خمزلو مثل فيغارو سبهالت مرب حبريتا أبز قبرو قالمحتت حبيرم حلمنا يزي بعال تسقا دماه كريستيانو رونالدون زينادين زيدانن نابتا فرنسايت غانتا ممتصايوم نسو أب مغلصيو كعسو اغري بطعمي يزفتو ناي بعال باير مونيخ أكايدان ناي بارسلونا تصوتان بطعمي يسحبني أب تاريخ زير سعوت تصوتين تداهالي دماه كريستيانو رونالدو حاديوم هذا معلت دما أب مارسي كريو حلم منني مخنياتو كل نجار أب هيوت زكا اليوم أبتنا يمسلطان بروجكت دما زينادين زيدان بطعمي زسحبني عمت دما انتاي كم زقاتم حبيرنا كن رأينا قبل اتبع التسقا أب زقبرو قال محت التزاريبهم كريستوفر أورير حاو نايا منتخلا خلاي كلب توتنهام سيرجي أورير بسوني نجو أف دجالي تاوتري تقتلوا ترخيبهم ولا قه نبرتي تي كباب دحرتي تسمع تقسين بوليس تحبروا كريستوفر جن أب هوسبيتال أبز بس حلو ساعاتيو يوت حليفام بوليس فرنسا دمانتهم فتسم تجبن أب تحت قيد المتاو كل زكالو يجبر كم زلوا يحبيرهم حاو سيرجي أورير دماه كرمز فتسم كرم قرب ساعات أب قط مسمين لندن دربي تسمي دينيرهم كلب توتنهام دماه نايت صنعاتي هابكم ملغتي نابس سيرجيو أوريرن سترابيت كريستوفرن ملقت سريدو مالهم كريستوفر لكع كم حاو تصاوتاي كعصيوم مستولوز روديو بمخان دما أب حمشاي ديفيجن كلبات فرنسا يتصاوت نيرم أب كلشان عسرت حدون ناب إنجليزايد كلب برينتفورد كتسمبر أب شاف بتصحي كوانتا نبرة بسنكي ملكت قوانقوا إنجليز جن اتمسرح كي كوني تاريفهم إيفرتون أتقع روما تركاوي تشينكيز أوندر مفرم مسرح جميل علم أوندر أقدم أرسنال لابتحت علينت أنا إمر أبز نبرت لجزء ناب إمرتس ممتع مسرح جميل كوانت نبرت كسلت خمزي كالي يحبر إيفرتون أبتحت علينت كارلوس أنشيلوتي بمخان نتودع إسرانك تنعم تسعطي ناب قولي سن بارك ممتع كل زكاله أمقبار كمزلا اتزينه وسيخ يحبر نايك قدم كنتا أنشيلوتي تخونت نابولون قبل الأوندر تقدس نتكو حديرات هالوت 3 مليون كتكفل دلوتي كمزي كنت كن حنت أب طليان سفيح شفنا زلوا غازيتا كوريرو ديلو سبورتو أب عمدراتا أسفيراتهم أبلالي مانشستر سيتي تبين زنبر نايكل التعمت إجرا كاب تساتفو قطمات الشامبيونز ليج أوروبا لومي كم سرعة تحبيرهم قلاقال سبورتاوي قدايا زخونة كاس مانشستر سيتي بزغربتو نايق باي فايل لوم وساني هيولو لوم توساني دما اتا انجليزاويت كلب قبل عليها نبيرو زنبر نايكل التعمت كاب تساتفو قبال كلبات أوروبا كل علن تغطيعتو كاب زنبر 3 مليون دما 10 مليون ترايك تكفل اتا لعلواي قلاقال سبورت قدايات لومي أبزو على مقابا حبيرم دما تصعد التقبراو خيكون موكو واقب تتصال تخيط خسر أبسقات صنحت مانشستر سيتي دما ازو ساني افويتا فتير لالوم كاب زبتو السخن مقصع مانشستر سيتي كم تحس جيران بوتا حمشين درجة كوغوايات صنحة كلبات دما تسفح زورت كوين لهم كابلومي جميران دما كلبات نحمشاي درجة زيكونا نرابعي درجين كورا درام بمسارة كاميرون حبريتا ماركاز وصزينا عرموش اسبانيويت كلب ريال مدريد برازيلاوي نيمارنا برنابونا يمتصا مرب كم زي بلاد حبيرم نيمار أبز حلفنا يمسجار مسرح سمو بترجع مصر ريال مدريد كتحت صنيحيهم يكون برتود 20 شوعة عام تصاطي همون قلبون مستاد دمو بقعة زنت صبر غلا برشلونة بمخانو مدريد أبت مسرح مزح حالات مرأي فلت بريزنت ريال مدريد فورنتينو بيريز أبز قصل عامة فرنساوي كيليان مبابي نرويجاوي إريك هالاندن نابرنا بنمتصا نايك قدامنت يبكسر حلو قال آتيهم زلو اتا مرب حبريتا وسيخا قديتام بسنكي ترغاغمتي جيغاتا تخلاخلتا قداي تفراليو مبخانت بكوينا زلا أرسنال أبز حجي وان بزي غانتا نزركب أبال هاغرايت غانتا فرنسا تحت 20 حرن عمد مالانغ صار وقعو حتو كم زغربتلو مرب حبريتا ماركا حبيرم ود 20 حرن عمد صار من فرنسايت كلب نيس دحر زكايرو ميت قطمات زحلف ورحي أبتا غانتا زنبرو عل دحر مززامو كابتا كلب كم ستفانو زكريوم بسنكي أغاتي موازلو فاينانساو تصقمات بخبار تتصاوتاي كتفرم كتصقم مخوانا زنقر لازلو أرسنال
ኣንፈታ ናብ ውዕሎም ዝወዱ ተጻወት ገይራ ከም ዘላ ይዝፍለጥ ነው ድማ ሕጂ ብዘይ ጋንታን ዝርከብ ሳር ወጋዑ ሕቶ ኣቕሪባትሉላ ጀርመናዊት ሌፕሺግን ኣብ ተጻዋታይ ተገዳስነት ይሕራ ምላ ኣርሰናል ከቢድ ፈተነ ከጽበያ ምዃኑ ይሕበር ማንቸስተር ዩናይትድ ንሴኔጋላዊ ተኸላኻላይ ክለብ ናፖሊ ካሊዱ ኩሊባሊ ንምፍራም ገንዘብን ክልተ ተጻወትን ቀሪባ ከምዘላ ዘሳን ሓቢራም ኩሊባሊ ምስ ማጓየር ብምጥማር ዘይድፈር መስመር ምክልኻል ምህናጽ ወጢና ዘላ ማንቸስተር ዩናይትድ 72 ሚልዮን ፓውንድ ብተወሳኺ ድማ ንተኸላኸልታ ስሞሊንግን ኤሪክ ቤይልን ነታ ሰሜን ኢጣልያዊት ክለብ ክትብ ድሉቲ ምህላዋ ተሓቢሮም ይኹን እምበር ማንቸስተር ዩናይትድ ኣብቲ ዕዳጋ ካብ ዘለዋ ክለባት ማንቸስተር ሲቲን ሊቨርፑልን ከቢድ ውድድር ይጽበያ ከምዘሎ ምስ መስርሕ ቅርበት ዘለዎም ወገናት ገሊጾም ኮሊባሊ ኣቀዲሙ ንፕሬዚደንት ጋንታ ዲ ሎረንተስ ካብ ናፕልስ ክፋኑ ከም ዝደሊ ሓቢሮ ምንባሩ ዝፍለጥ እዩ ዲ ሎረንተስ ንድማ ንኮሊባሊ 100 ሚልዮን መሸጣ ዋጋ ለጢፍሉ ከም ዘሎ እቲ ዜና ወሲኹ ዝገልጽ ማንቸስተር ዩናይትድ ናይ ኮሊባሊ መስርሕ እንተር ኣዘይሰሊጥዋ ኣንፈታ ናብ 58 ሚልዮን ዝግመት ተኸላኸላይ ኢንተር ሚላን ስክሪነር ክትገብር መደብ ሓንፂፃ ከም ዘላ ተሓቢሩ ኣሰልጣኒ ኢንተር ሚላን አንቶኒዮ ኮንቴ ምስ ፈረንሳዊ ንጎለ ካንቴ ደጊሙ ክሰርሕ ከም ዝደለ ሓቢሩ አንቶኒዮ ኮንቴ ኣሰልጣኒ ቸልሲ ኣብ ዝነበረሉ ግዜ ንንጎለ ካንቴ ካብ ሌስተር ሲቲ ኣፈሪምዎም ኣብ ቀዳማይ ዓመቱ ድማ ምስ ኢጣልያዊ ኣሰልጣኒ ብሓባር ምዃን ተዓዋቲ ግጥማት ፕሪምየር ሊግ ዓመተ ስፖርት 2016-2017 ክኸውን በቂዑ እዩ ክለቡ ቸልሲ መንስያ ተጻወቲ ኣብ ተናዲሉ ዘሎ እዋን ድማ ጻንሒት ወዲ 29 ዓመት ካንቴ ኣብ ምልክት ሕቶ ኣትሎም ብመሰረት ጋዜጣ ዴሎ ስፖርት አንቶኒዮ ኮንቴ ተዓዋቲት ዋንጫ ዓላምኦም 2018 ካንቴ ናብ ሳንሲሮ ብምምጻእ ምስ ጁቬንቱስ ክትወዳደር ትኽእል ጋንታ ክሃንጽ ከም ዘለዎ ሓቢራ ምስ ዝተፈላለዩ ናይ ጅማውቲ ጸገማት ዝቃለስ ዘሎ ካንቴ ኣብዚ ዓመት ኣብ ዘካየዶም 27 ግጥማት 3 ኳዕሳሱ ኣብ ሰኪዕት ኣንጻር ጋንቱ ከቁጽር ክኢል እዩ ካንቴ ኣብ ስታንፎርድ ብሪጅ ዘጽንሖ ናይ 3 ዓመታት ውዕል ኣለዎም ናይ የመን ተኸላኻላይ ክለብ ኣርሰናል ሄክቶር ቤለሪን ዝመጽእ ክረምቲ ካብታ ጋንታ ክፋኑ ከም ዝኽእል ተሓቢሩ ወዲ 25 ዓመት ቤለሪን ኣብ ኣርሰናል ዘጽንሖ ናይ 3 ዓመታት ውዕል ኣለዎም ይኹን እምበር ቤለሪን ኣብታ ጋንታ ሕጉስ ከም ዘየለን ካብ ኤሚሬትስ ክወጽእ መደብ ከም ዘሎን ተጻዋታይ ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ ክለባት ሴቪያ ጁቬንቱስ ፒኤስጂን ባርሴሎናን ድማ ገለ ካብተን ንቤለሪን ንምፍራም ምንቅስቓሳት ጀሚረን ዘለዋ ክለባትን ቤለሪን ኣብ ናይ ሎሚ ዓመት ግጥማት ፕሪምየር ሊግ ብሰንኪ ተደጋጋሚ መስበርቲ ኣብ 14 ግጥማት ጥራዩ ናይ ምስላፍ ዕድል ረኺቡ ኣብ ዘን ተሰለፈለን ግጥማት ድማ ሓንቲ ሸቶ ከመዝግብ እንከሎ ክልተ ድማ ንሸቶ ዝኾነ ኳዕሳሱ ኣቐቢሉ እዩ ተጻዋታይ ነበር ባርሴሎና ሓድሽ ፈተነ ከም ዝደልን ኣብታ ሰሜን ለንደናዊት ክለብ ዕጉብ ከም ዘየለን ምስ ተጻዋታይ ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ ማንቸስተር ዩናይትድ ንቀጻሊ ሜሲ እናተባሃለ ዝግለጽ ዘሎ ወዲ 19 ዓመት ኣርጀንቲናዊ ቲያጎ ኣልማዳ ንምፍራም ተቐሪባ ከም ዘላ ተሓቢሩ ኣልማዳ ምስ ክለቡ ቤለዝ ሳርስፊልድ ኣብ ዘካየዶም ናይ ሎሚ ዓመት ጸወታታት 5 ሸቶታት ከመዝግብ እንከሎ ክልተ ንሸቶ ዝኾና ኳዕሳሱ ድማ ንደቂ ጋንቱ ኣቐቢሉ እዩ ኣቐዲመን ክለባት ኣርሰናል ኣትሌቲኮ ማድሪድን ማንቸስተር ሲቲን ኣብ ልዕሊ ዝወዲ 19 ዓመት ተገዳስነት ይሕዲረን ዝነበራ ክለባትን ይኹን እምበር እቲ ዘንቀድኦ መስርሕ ኣብ መዕልቡ ከብጽሖ ኣይከኣላን ነው ድማ ሕጂ ግደ ማንቸስተር ዩናይትድ ኮይኑ ነዚ ናይ ቀጻሊ ሜሲ እናተባሃለ ብዝተፈላለዩ ወገናት ዝጽዋዕ ዘሎ ኣልማዳ ንምፍራም ኣብ ጫፍ በፂሓ ዘላ ቸልሲ ንኣካፋሊ ፈረንሳዊት ክለብ ሊለ ጆናታን ኢኮነ ንምፍራም ምስ ክለብ ሊለ ርክባት ከም ዘካየደ ተሓቢሩ ኢኮነ ኣብዚ ዓመተ ስፖርት ምስ ክለብ ሊለ ኮይኑ ኣብ ዘካየዶም 36 ግጥማት 4 ሸቶታት ከመዝግብ እንከሎ 7 ሸቶ ዝኾና ኳዕሳሱ ድማ ንደቂ ጋንቱ ኣቐቢሉ ኣብ ክለቡ ክሳብ 2023 ዘጽንሖ ውዕል ዘለዎ ኢኮነ ይኹን እምበር ካብ ዓበይቲ ክለባት ሕቶ እንተደኣ መጺሉ ግን ዓይኑ ከም ዘይሓሲ ምስ ተጻዋታይ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ ኣቐዲማ ነቲቮ ቨርነር ሓኪም ዚያችን ዘፈረመ ቸልሲ ሕጂ ድማ ኣንፈታ ናብ ወዲ 22 ዓመት ኢኮነ ጌራቶላ ይኹን እምበር ኢኮነ ኣብ ቸልሲ ቀዋም ቦታ ንምሓዝ ኣብ ዝግበር ቃልሲ ከቢድ ቃልሲ ክጽበየ ምዃኑ ብዙሓት የጠንቀቑ ኣርሙሽሽ ጀርመናዊት ክለብ ባየር ሙኒክ ንተጻዋታይ ቶተንሃም ታንጓይ ኢንዶምቤለ ንኣካፋሊ ክለብ ቸልሲን ቲሞ ባካያኮን ናብ ኣሊያንዝ ኣሬና ናይ ምምጻእ መደብ ከም ዘለዎ ተሓቢሩ ተጻዋቲ ባየር ሙኒክ ቲያጎ አልካንታራን ዛቪ ማርቲኔዝን ካብታ ጋንታ ይፋነው በምህላውያ ሙኒክ ከም መተካቶም ንባካያኮን ንዶምቤለን ናብ መሳርዓ ክጽምብሮም መንቅስቓሳት ጀሚራ ዘላ ቶተንሃም ካብ ሽያጥ ንዶምቤለ 64 ሚልዮን ክትጽበን ከላ ቸልሲ ድማ ካብ ሽያጥ ባካያኮ 35 ሚልዮን ክትሓትት ምዃና ናይ ዕድጊ ክኢላታት ይሕብሩ
ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻነል ሲነማ ሰመረም ንምክታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንጥዕናን